دروت ءُ درہبات شرپندیں چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مہ گندات ات۔ شرپنداں، مرچی منی دیما انت بلوچی زبان ءِ نامداریں نبشتہ کار، پٹ ءُ پولکار واجہ واحد بزدار ءِ رجانک کتگیں کتاب شعر ءِ ایراد۔ بندرا اے کتاب نبشتہ کتگ انیس ناگی ءَ، ایشی رجانک واجہ واحد بزدار ءَ کتگ۔ اے کتاب چاپ ءُ شنگ کتگ 2011 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ۔ بیا رویں کتاب ءِ نیمگ ءَ، ما جہد کنیں کہ اے کتاب ءَ بہر پہ بہر ءَ شمئے دیما سر بکنیں، ایشی ءَ بوانیں۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تہ ایشی ءَ الما سبسکرائب بکنے ءُ ایشی ءَ وتی دوست ءُ سنگتاں شنگ ءُ تالان بکنے۔ بیا رویں کتاب ءِ نیمگ ءَ۔ کتاب منی دیما انت۔ ءُ کتاب ءِ نام انت شعر ءِ ایراد۔ ءُ ایشی ءِ نبشتہ کار انت انیس ناگی ءُ رجانک کتگ واحد بزدار ءَ ءُ شنگکاریں کتاب بلوچی اکیڈمی کوئٹہ، چاپ جاہ آصف پرنٹنگ پریس کوئٹہ ءُ کمپیوٹر کمپوزر انت اے کتاب ءِ منظور بسمل ءُ شائستہ بخاری۔ چہ ٹائٹل جوڑ کتگ کلیم خان ءَ۔ اولی رند ءَ اے کتاب چاپ شنگ بوتگ 2011، 2001 ءَ۔ پہل بکنے، 2001 ءَ۔ ءُ 500 دانگ چاپ شنگ بوتگ ءُ ایشی ءِ بہا آ وہدی 100 کلدار بوتگ۔ اے کتاب ءِ رد ءُ بند شما ایشی ءَ گندگ ءَ ئے کہ جوانیں سرحالانی سرا گپ جنگ بوتگ، شاعری چی، شاعرانہ ہیال، شاعرانہ زانتکاری، امیجری، ماں شاعری ءَ لبزانی بستار ءُ ارزشت، شاعرانہ دروشم، چیدگ کاری، شعر ءِ ایراد، شاعرانہ اہل ءُ گڈسرا کہ استیں لبز بلد دئیگ بوتگ۔ رویں کتاب ءِ پیشگال ءِ نیمگ ءَ۔ پیشگال ءَ نبشتہ انت کہ رجانک چوناہا ہما ڈکیگیں کار انت، بلے بلوچی چشیں زبانے ءِ تہا چیزے ءِ ترینگ چریشی ءَ ہم گرانتریں کار ءَ زیات انت۔ ما کمے کتاب ءَ واناکتر کنیں تاکہ شما ہم ایشی ءَ دیست کت بکنیں شری ءِ سرا، جوانی ءِ سرا۔ اے مرچیگیں سائنسی دور ءُ نوبتانی چاگرد ءِ تہا بلوچی زبان تنیگہ داں ہما وتی کوہنیں پہوالی رٹ ءُ گڑیمبوکاں درکپت نہ بوتگ۔ ایشی ءِ سوب ءَ ظاہر انت کہ بلوچ استمان ءُ آیانی راجی زندمان تنیگہ داں ہما پدکپتگیں مالی ءُ دودمانی جاورانی آماچ انت کہ اودا چڑ ءُ رمگ، میہڑ، بگ ءُ گورم ءِ ہکل ءُ ہوڑا ابید دومی ہچ ترک ءُ توارے گندگا نہ ایت۔ ہر راجے ءِ کہ مالی جاور ہر پیم بنت، آئی ءِ پگر ءُ ہیال، زانت ءُ شعور ءُ سوج ءُ سنچ ءِ سیم ءُ سند داں ہما مالی جاورانی منتوار بنت۔ پہوالیں زبان ءِ پہوالی گالوار نہ شگانے نہ ملامے، ڈگار، لنگار، کمیر، کائیگر، کاپ، بر، زید، چراگ، رگ، ہمیش انت پہوالی زند ءِ لوٹ ءُ گزر۔ گوشنت کہ زبان لبزانی جووانے ءُ لبز بندرا وتی چاگردی لوٹ ءُ گزرانی پیداوار انت، چیاکہ لبز وتی دیما ودی نہ بنت، بلکیں وہد ءِ لوٹ ءُ گزر اشاناں چہ وتی لاپ ءَ زائیت ءُ مزن کنت۔ سائنسی برکتانی سوب ءَ مرچاں دنیا ءِ چاگرد پہک ءَ بدل بوتگ۔ بل بلوچ راج ءُ بلوچی زبان تنیگہ گوکوئی چک ءِ وڑا گیول جنان انت۔ نوکیں دور ءِ گڑمنجی ءَ گوں ابید بلوچی زبان چاریں نیمگاں استمندیں ءُ زوراوریں زبانانی کونڈانی چیرا انت۔ درآمدیں زبانانی اثرات ءُ پولنگی سوب ءَ بلوچی زبان ءِ آدینک روچ پہ روچ مجیگ ءُ کوردیم بوان انت ءُ ایشی ءِ دامن گونڈ گران انت۔ رویں کتاب ءِ دیمترا چار چے نبشتہ انت۔ دومی نیمگا مئے مستریں ڈکھ ہمیش انت کہ بلوچی استمان ءِ پگر ءُ ہیال ءِ ڈگار سنٹ انت، پمیشکا بلوچی زبان ءِ لبزانی رست ءُ ردوم ءُ زنک بند انت۔ مرچیگیں اے نگیگیں جاورانی توکا ضرورت اے چیزئیگ انت کہ نہ ایوکا بلوچی زبان پہریزگ بیت، بلکیں ایشی ءِ ردوم ءُ دیمرئی ءِ ہاترا نوکیں لبز ءُ بزانتانی گمان ءُ گمان بریگانی سرا سوج ءُ بچار کنگ ءُ نوکیں لبزانکی، سائنسی ءُ مالی لبزانی شوہاز کنگ بیت، تانکہ بلوچی زبان دنیا ءِ دومی دیمروکیں زبانانی ہمتنگ ءُ ہمکوپگ بہ بیت۔ ہمے سوب ءَ انیس ناگی ءِ تنقید ءِ شعر نامیں کتاب ءِ بلوچی رجانک گمان ءَ من 987 ءَ من کتگ ات ءُ ایشی ءِ رجانک کنگ ءِ وہد ءَ دو چیز منی دیما بوتگ۔ یکے و ایش کہ چریشی ءِ سوب ءَ ایرادگیری ءِ پڑ ءَ لہتے بنی ءُ بندری چیزانی درائشت مئے بلوچی وانوکانی ءُ ہاس پہ ایرادگرانی دیم ءَ بیا انت۔ تانکہ بلوچی لبزانک ءِ توکا ایرادگری ءِ میل ءُ ویر جوانیں ءُ ہلکاپیں راہ ءُ راہبندے ءَ گوں دیما بروت۔ چوناہا انیس ناگی ءِ اے کتاب داں ایرادگری ءِ بنی ءُ بندری ہیال ءُ لیکہانی چاگرد ءَ تریت۔ ءُ بقول انیس ناگی ءِ کہ اے کتاب چڑو شعر ءِ مانا ءُ بزانتانی یک رسانکی جہد ءُ کوشستے۔ ءُ ایشی توکا پہ ہاسیں کاری شاعری ءِ باروا نوکیں ہیال ءُ لیکہ مان کنگ نہ بوتگ انت۔ دومی، اے کتاب ءِ رجانک ءِ مقصد منی نز ءَ اے بوتگ کہ چریشی ءِ رجانک ءَ گوں الم ءَ نوکیں بلوچی لبزے، لبزانکی گالبند ءُ جوڑمے دیما کیت۔ ءُ ہمے پیما لبزانی ہاسیں امبارے مدان مدان ءَ ودان ءَ روت ءُ بلوچی لبزانک ءِ تک ءُ پہنات ءَ روت، گشادتر بوان ءَ۔ رجانک ءِ درگت ءَ منی جہد ءُ کوشست ہمے بوتگ کہ ایشی ءِ وڑ ءُ بیر بلوچی زبان ءِ تب ءُ چاڑ ءَ گوں ہمدپ بہ بیت۔ بلوچی زبان ءِ تب ءُ چاڑ ءَ گوں ہمدپ بہ بیت۔ بل چے گوشاں کہ بازیں جوڑم ءُ لبزانکی گالبندانی ترینگ پہ بلوچی ءَ چو آسانیں ءُ سولائیں کارے نہ انت۔ پمیشکا بازیں جاگہاں نزوری ہم گندگ ءَ کاینت ءُ ردی ہم۔ سیمی ایشی ءِ تہا من ہاسیں کارے رودرتکی ءُ روشتی ہر دو دمگانی بلوچی ءِ ہورتوریں لبز کارمرز کتگ انت، تانکہ یک دگرے ءِ ہاترا لبز بے پجار مہ باں۔ من وتی جہد ءُ زیار ءِ تہا داں چہ حد ءَ سوبین بوتگاں، ایشی ءِ جوانتریں منصف وانوک وت انت۔ شمئے سر ءُ سوجانی راہچار واحد بزدار، نیشنل انسٹیٹیوٹ آف پاکستان اسٹڈیز، قائد اعظم یونیورسٹی، اسلام آباد۔ رویں کتاب ءِ نیمگ ءَ۔ شاعری چی یے؟ شاعری ءِ بر ءُ باہندانی لہڑ ءِ سرریچی ءِ نام پر دئیگ بہ بیت یا کہ ایشی ءَ یک سرپدیں ءُ سوہوئیں جہد ءُ کوشستے گوشگ ءَ برو، بل اے منتگیں راستی یے کہ ایشی ءِ اندر ءَ اثر دور دیگ، ٹوہینگ ءُ پاد آرگ ءِ بے ورسوہیں ءُ بے امیکیں مڈی ءُ شہے مان انت۔ شاعری چی ءُ چہ پیما اے اثر پریں انت؟ اے باروا بازیں ہیال ءُ جست دیما کاینت۔ شاعری اگاں بر ءُ باہندی ءُ دماگی کار ءُ کرد ءِ یک رہبندیں ءُ وشیں درانگازی ءِ لبزی بیانے منتگ ءَ بروت، گڑا ایشی ءِ بازیں تک ءُ پہنادانی باروا سوج ءُ بچار کنگی بیت۔ اے داں منتگیں ہبرے کہ شاعری ءِ بن ءُ بنیات، ایشی ءِ سر ءُ بن اصل ءَ باہندی مارشتانی منتوار انت۔ شاعری وت ہم ہمینکس کوہن ءُ قدیم انت چو کہ انسانی باہند ءُ مارشت قدیم ءُ کوہن انت۔ البت شاعری ءِ درانگازی، نند ءُ نیاد ءِ تمدن ءِ دیمرئی ءَ گوں پجی ءَ وڑ وڑیں راز ءُ بہرانی صورت ءَ دیما آیان ءَ شتہ۔ کوہنیں دور ءُ نوبتانی انسان باہندی مہلوکے ات۔ آہاں وتی ہیالانی بدلی ءُ سدلی ءُ مٹ ءُ سٹ گوں باہندی وڑ ءُ ڈولاں یک دومیگ ءِ دیما پیش داشت انت۔ آہانی گوں وتا سیادی ءُ جہانداری ءِ بنیات باہند اتنت۔ کوہنیں دور ءِ انسانانی واہگ ءُ باہندانی درانگازی ردانک ءِ برہلاپ لچہ ءُ داستانانی صورت ءَ رسنت۔ باہند ءِ ردانکی درانگازی انسانی سوچ ءُ بچار ءِ نوکیں ءُ دیمروکیں گوناپ۔ انسان ءِ نند نیادی چاگرد ءِ تہا شاعری ءِ اگدہ ءُ شاعر ءِ مقام ءُ منصب مدام یک مزنیں اڑاندے ءِ صورت ءَ دیما اتکگ۔ چہ درستاں زیات اخلاق ءِ استاداں شاعر ءُ شاعری ءَ را مزنیں ارزشتے بکشتگ۔ اشانی نزیک ءَ چوش کہ شاعری ءِ تہا باہندی ءُ مارشتی وڑا اثر پرینگ ءِ مزنیں ہاسیتے موجود انت، پمیشکا اخلاق ءِ جوڑینگ ءُ ہراب کنگ ءِ درگت ءَ شاعری ءِ مزنیں دستے مان انت۔ ہر دور ءِ اخلاق ءِ استاد ءُ راجمانی ایراد گروکاں وتی دور ءِ لوٹ ءُ گزرانی سوب ءَ شاعر ءُ شاعری ءِ باروا وتی دریں ہیال ءُ لیکہانی درشانی کتگ انت۔ کوہنیں حکمت دانانی نیام ءَ افلاطون سری حکمت دان انت کہ آئی ءَ شاعری ءِ باروا وتی ہیال ءُ لیکہ پیش داشتگ۔ شاعری ءِ درگت ءَ افلاطون ءِ ہیال ءُ لیکہ آئی ءِ ریپبلک ءُ آئین ءِ نیام ءَ رسنت۔ افلاطون ءِ ہیال ءَ شاعری الہامی کار ءُ کردے۔ آ نبشتہ کنت کہ شاعری ءِ گودی بزاں دیوی اول سرا چہ درستاں پیش باز مردمانی اندر ءَ الہامی جاوراں ودی کنت۔ افلاطون ءِ ہیال انت کہ شاعر زیبائیں ءُ سونڈائیں پربند ءُ شعراناں گوں وتی ازم ءَ نہ ٹہینیت، بلکیں شعر ءُ پربندانی پشت ءَ الہامی ءُ وجدانی جاور موجود بنت کہ ایشی ءِ جوڑشت ءِ بزاں تخلیق ءِ سوب جوڑ بنت۔ افلاطون گوشیت کہ ہچ شاعرے داں وہدے شعر ٹاہینت کت نہ کنت، ہردیں کہ آ چہ وتی ہوش ءُ گوش ءُ سما ءُ سد ءَ در مہ بیت۔ چہ افلاطون ءِ اے لیکہ ءَ پدی آؤکیں حکمت دان ءُ ایراد گروکاں مزنیں اثرے زرتگ۔ افلاطون بندرا اخلاق ءِ استادے ات، پمیشکا آئی ءَ چہ لبزانکی ہیال ءُ لیکہانی برہلاپ راجمانی ءُ اخلاقی نگاہاں گوں شاعری ءَ را گندگ ءُ چکاسگ ءِ کوشست کتگ۔ افلاطون ءِ نزیک ءَ شاعری پرشت ءُ پروشی بزاں تخریبی کار ءُ کردے ءُ مہلوک ءَ را شاعری ءِ برہلاپ حکمت ءِ بزاں فلسفہ ءِ ضرورت انت، پرچے کہ حکمت راستی ءُ گواچنی ءِ پدرا ءُ سہرا کنگ ءِ قابلیت داریت۔ اگاں شاعری ءِ تہا اے ہاسیت ودی بہ بنت، گڑا ایشی ءَ را راجمان ءِ تہا جاگہ دئیگ بہ بیت۔ افلاطون ہومر ءُ دومی کسمانک نویسوکانی برھلاپی چڑو پمے ہاترا کنت کہ آ تخلیقی وجدان ءِ تہا دیوتاہانی کرد ءِ بابت ءَ سلیں ءُ گندگیں کاراں نامین انت کہ اے چیز آہانی شان ءُ اخلاقی کیلوانی ہلاپ انت۔ ءُ ہمے چیز راجمان ءِ تہا ہرابیں سلیں میل ءُ وہیراں رواج دنت۔ افلاطون ءِ ہیال ءَ شاعری بے سماہیں ءُ ناسرپدیں غیر شعوری کردے۔ پمیشکا ناپیلویں ءُ ناسرجمیں راستیاناں پیش داریت ءُ آئی زانت ءُ رژن ءِ مٹ بیت نہ کنت کہ آ دماگ ءِ جہد ءُ زیار ءِ منتوار انت۔ چہ شاعری ءِ سوب ءَ گوں نزور ءُ گوزور، ڈوہدار ءُ جہلی طبقہ ءِ کرداراں ماں دل لوٹی ءُ دل دوری ودی بنت کہ آسرا اے دل لوٹی ءُ دل دوری ہیل ءُ میل ءِ صورت ءَ دیما کاینت۔ اپلاتون ءِ نزیک ءَ شاعری گواچنی چیزے نہ انت۔ آ گوشیت کہ چیزانی مجگ بزاں جوہر آیانی لیکہ ءُ ہیال ءِ نیاما موجود بیت۔ بازیں چیز ہمے مجگ ءِ عکس ءُ گیگ انت۔ ہر کس کہ اے دروگیں چیزانی نقل کنت، بزاں آ نقل ءِ نقلے بیت ءُ چہ راستی ءَ ایشی ءِ سیادی صد صد دیرتر بیت۔ شاعری چیزانی دری عکس ءَ دیما کاریت، پمیشکا اے چیزانی راستی ءَ پدر ءُ سہرا نہ کنت۔ شاعری ءِ سرا افلاطون ءِ دومی ایراد اش انت کہ ازمکارانہ نقل ءُ گیگانی انسان ءِ جہلتریں قابلیت ءُ لیاقت ءَ بارت، بدتر ہراب کنت۔ شاعری ءِ سرا افلاطون ءِ سیمی ایراد اش انت کہ شاعری بر ءُ باہندانی ءُ اندری لاڈ ءُ جوزگانی کم کنگ ءِ برہلاپ اشانی دیم برگ ءُ تیز کنگ ءِ کارا کنت۔ پمیشکا افلاطون ءِ نزیک ءَ شاعری چہ راستی ءُ گواچنی ءَ باز دور انت۔ بندرا افلاطون یک زوال گپتگیں ءُ پروش آماچیں دور ءِ پیداوارے ات ءُ دومی نیمگا اخلاق ءِ استادے ات۔ آئی ءِ واہگ ات کہ یونان ءِ ہما کوہنیں دور یکبرے پدا زندگ بہ بیت۔ افلاطون پمے ہاترا شاعری ءِ برہلاپ ات کہ شاعری راجمان ءِ تہا اخلاقی گندگیانی ءُ باہندی گزوریاناں رواج دنت۔ راجمانی سربن ءِ سوب ءَ بید شاعری ءِ سرا افلاطون ءِ ایراد علمی وڑ ءُ بیرے ہم است۔ آ گوشیت کہ حکمت ءِ مقابلہ ءَ شاعری چیز ءُ راستیانی پدرا کنگ ءِ حاصیت ءُ لیاقت نہ داریت۔ پمیشکا اے سلیں ءُ جہلتریں چیزے۔ شاعری ءِ باروا دومی نامداریں ءُ مشہوریں لیکہ ارسطو ءِ۔ ارسطو افلاطون ءِ شاگردے ات ءُ ہمے سوب ءَ چہ افلاطون ءَ باز اثرمند گندگ بیت۔ بلے ازم ءُ شاعری ءِ باروا آئی ءِ لیکہ ءُ ہیال چہ افلاطون ءَ جتا ءُ گستا انت۔ افلاطون ءِ لیکہ ءِ برہلاپ ارسطو شاعری ءَ را گوں لبزانکی ءُ زیبائشت بزاں جمالیاتی کیلواں گندیت ءُ چاریت۔ ارسطو ءِ سوج ءُ سنچ یونان ءِ نند نیادی ءُ دود ءُ ربیدگی زند ءَ گوں سیادی دار انت۔ آ شاعری ءَ گوں فلسفہ ءُ گت ءِ بزاں ما بعد طبیعات ءِ نگاہاں نہ چاریت، بلکیں آ شاعری ءَ را چڑ ءُ جمالیاتی حوالگاں گوں چار ءُ چکاسیت۔ البتہ ارسطو سسا ساچی کرد ءِ تہا افلاطون ءِ نقل ءِ لیکہ ءَ گوں تپاک نہ داریت۔ ارسطو ءِ گمان ءَ ہر کس ءِ اندر ءَ قدرتی صورت ءَ نقل ءِ تب موجود انت ءُ ہمے سوب ءَ انسان چہ گنگدام ءَ جتا گندگ بیت۔ اصل ءَ دو چیز انت کہ آ شعر ءِ جوڑشت ءِ سوب زانگ بنت۔ آیانی نیام ءَ اولی نقل ءِ تب انت ءُ دومی درائیں انسان چہ ہمے نقل کنگ ءِ کار ءُ کرد ءَ چس زیریت۔ فنون لطیفہ ءِ جوڑشت داں اصل ءَ ہمے گیگ ءُ نقل ءِ سوب ءُ نتیجہ انت۔ ہردیں کہ ما فنون لطیفہ ءَ چاریں ءُ چکاسیں، گڑا ما چہ ہمے نقل ءِ کرد ءَ لذت ءُ چس زیرنت۔ شاعری اگاں نقل ءُ گیگ ءِ نام انت، تہ آ راستی ءُ گواچنیاں کہ شاعری پیش داریت، اصل ءَ انسان ءِ تجربت بنت۔ شاعری ءِ تخلیق ءِ دومی مستریں سبب یا سکین سوت، نغمہ انت۔ ارسطو ءِ ہیال ءَ سوت ءُ زیمر نقل ءِ پیما قدرتی چیز انت۔ ہر کس نیام ءَ کہ سوت ءُ آئل ءُ زیملی میل ءُ تب گیشتر بیت، آ شعر پر بندیت۔ افلاطون ءِ وڑا ارسطو ءِ شاعری ءِ تہا اخلاقی قدر ءُ کیلوانی باروا بحث ءُ تران نہ کنت۔ ارسطو افلاطون ءِ نقل ءِ لیکہ ءِ منوگر بیگ ءَ باوجود جمالیاتی لیکہ ءُ ہیالانی گپ ءَ کنت۔ ارسطو ءِ نزیک ءَ نقل یا گیگان حسن ءُ زیبائی ءِ پیدائشت ءُ ردوم ءِ دومی نام انت۔ بوتن بزاں فطرت وتی ہند ءُ زیبا ءُ سونڈا نہ بیت۔ فطرت وتی ہند ءَ زیبا ءُ سونڈا نہ بیت، بلکیں شاعر نقل ءُ گیگ ءِ سوب ءَ ایشی ءَ زیبا ءُ سونڈا ٹاہینیت۔ ارسطو شاعری ءُ راجدپتر ءِ پر وتی پرک ءَ گیواران ءَ نوشتہ کنت کہ شاعری راجدپتر ءِ نسبت ءَ زیات حکمت ءَ سرریچ ءُ سرکیل انت۔ آ گوشیت کہ شاعری ءِ مراد ءُ مقصد اے نہ انت کہ ہما واقعہ کہ پیش اتکگ انت، ہماہان ءَ پیش بہ کنت، بلکہ ہما واقعہ کہ دیما اتک بنت یا پیش کاینت، ہماہانی پیش دارگ شاعری ءِ اصلیں مول ءُ مراد انت۔ دیمترا گوشیت کہ راجدپتر چڑو یک واقعہ ءَ گوں بندوک انت، بل شاعری تمامیں واقعہاناں گوں بندوک ءُ ہمگرنچ انت۔ ادا ارسطو افلاطون ءِ ہیال ءُ لیکہانی سرا ایراد گران ءَ گوشیت کہ ازم راستی ءُ گواچنی ءِ دزبندیں گلام ءُ کوریں رندگیری ءِ نام انت۔ آ چہ راستی ءَ سے برا دور انت۔ نگاں شاعری نہ ایوکا انسانی زند ءُ حیات ءِ سبب ءُ سربنا پیش کنت، بلکہ اے راستی ءَ ہم جوانی ءَ سہی ءُ سرپد کنائینیت کہ انسانی بوتن ءِ ہاترا شرتریں ءُ مستریں راستی کجام انت ءُ اے داں ڈسیت کہ شاعری ءِ سیادی گوں کجام استمانی راستیان انت۔ شاعری ءِ باروا سیمی مشہور ءُ نامداریں لیکہ فلپ سڈنی ئیگ انت۔ شاعری ءِ درگت ءَ سڈنی ءِ لیکہ آئی ءِ کتاب ڈیفنس آف پوئٹری ءِ تہا گندگ بیت۔ فلپ سڈنی ءَ وتی کتاب ءِ تہا شاعری ءِ پاریزگ ءُ رکینگ ءِ درگت ءَ پمے ہاترا زور پر داتگ کہ ہما دور ءِ پیوریٹنز تطہیر پسنداناں شاعری ءِ سرا ملعونی ءِ فتوا داتہ کہ شاعری اخلاقی گندگانی، عیش پرستی ءُ ردیں ءُ ہرابیں کار ءُ کردانی رواج دیگ ءِ سوب بیگ ءَ انت۔ یک ڈولے ءَ سڈنی ءِ حیثیت گوں ارسطو ءَ یک انت، چوشکہ اے ہردکانی برہلاپ اپلاتون ءَ اخلاقی حوالگاں گوں شاعری گونڈلیں تیراں بستگ ءُ ارسطو ءَ ایشی ءِ پسہ ءُ جواب شاعری ءِ ازم ءِ تہا داتگ۔ ارسطو ءِ ڈولا سڈنی ءَ داں وتی وہد ءَ شاعری ءِ سرا ایراد کنوکانی جواب دئیگی بیتگ۔ سڈنی ءِ ہیال ءَ شاعری ءِ تہا ہچ کسہ یا واقعہ ءِ بیان کنگ ءِ حیثیت کسمانکی بیت ءُ چہ وتگڑیں ءُ وساچیں کسہ ءُ گالوارانی مدت ءَ گوں راستیں ءُ سرحالیں گالوار پیش کنگ بنت۔ بل ارسطو ءِ لیکہ چہ سڈنی ءِ لیکہ ءَ جتا ءُ گستا انت۔ سڈنی ءِ ہیال ات کہ وتگڑیں ءُ دروگیں گپ ءُ گالاناں پہ جوائیں ءُ گہیں اخلاقی قدرانی ساچینگ ءُ ساہینگ ءِ ہاترا اگاں کسمانکی رنگ ءُ صورت ءَ بیان کنگ بہ بیت ءُ چریشی ءِ وسیلہ ءَ گوں پنت ءُ نصیحت ءُ گوش ءُ نگوشگ ءِ کار گرگ بہ بیت، گڑا اے جوانیں ءُ شریں کارے بیت۔ سڈنی ءِ نزیک ءَ ہیالانی درانگازی ءِ درگت ءَ شاعری مستریں ءُ شرتریں وسیلہ ءُ ایشی ءِ جوان ءُ بدی ءِ بستار آئی ءِ بنگپ ءِ سرا انت۔ شاعر شاعری ءِ تہا چڑو آ چیزاں پیش نہ کنت کہ آ پیشا موجود انت، بلکہ آ نوکیں چیز ءُ راستیاناں ہم دیما کاریت۔ شاعر وتی شعرانی تہا نوکیں دنیائے پیداک انت و شاعر ءِ دنیا چہ اے دنیا ءَ زیات سوہنا و زیبا بیت۔ سڈنی نبشتہ کنت، شاعر ہردیں کہ چہ وتی ہیالانی وسیلہ ءَ گوں نوکیں دنیائے ٹہینیت، آ چڑو ہیالاتانی نقل و گیگ گوشگ نہ بیت، بلکیں آ شاعر ءِ ویژن و ہیال ءِ جوانتریں جہد و زیارے لیکگ بیت۔ سڈنی شاعری ءِ بحث و تران ءِ درگت ءَ نقل ءِ لبز ءَ کارمرز و کنت، بلے ارسطو و افلاطون ءِ برہلاپ آ نقل و گیگ ءَ را پراہ و شاہگانیں مانا و بزانت ءِ صورت ءَ کارمرز کنت۔ ایشی ءِ ہیال ءَ شاعر ایوک ءَ راستی و گواچن ءِ دری گوناپ و دروشمانی نقل ءَ نہ کنت، بلکیں باتن ءِ تہا ابدینیں راستی و حقیقت ءَ ہم دیما ایر کنت۔ پمیشکا ایشی ءِ تخلیق نقل ءِ نقل نہ انت، بلکیں اصلین ءِ نقل انت۔ ارسطو ءِ نزیک ءَ شاعر نقل ءِ نقل کنت، بل سڈنی نقل ءِ کرد ءَ شاعر ءِ برہلاپ نہ گوشوک ءِ سرا لڈیت۔ پمیشکا سڈنی گوشیت کہ شاعر اصل ءِ گیگانی ءَ نہ کنت، بلکیں اصل ءِ تخلیق کنت و نگوشوک ہمائی ءِ نقل کنت کہ آئی ءَ کہ شاعر ودی کنت۔ شاعری ءِ باروا چارمی نامداریں لیکہ انگلستان ءِ رومانوی شاعرانی انت کہ اشانی ہیال و لیکہ ورڈز ورتھ ءِ لیریکل بیلڈز، کولرج ءِ بایوگرافیا لٹریریا و شیلے ءِ ڈیفنس آف پوئٹری ءِ تہا گندگ بنت۔ اے شاعر رومانوی شاعری ءِ منوگر انت۔ رومانوی شعر ءِ لیکہ کلاسیکل ہیال و لیکہ و اے رنگیں دومی کوہنیں شاعری ءِ برہلاپ انت۔ ورڈز ورتھ لیریکل بیلڈز ءِ پیشگال ءِ تہا نبشتہ کنت کہ مرچیگیں شاعری ءِ ہاترا نوکیں سرحال و پیرانی ضرورت انت و شاعر ءِ پرز جوڑ بیت کہ آ ہمروشی زند ءِ جاور و واقعاناں وتی گالانی تہا نہ ایوکا ہند بہ دنت، بلکہ اے واقعانی بیان کنگ ءِ ہاترا سادگیں و آسانیں زبانی ءِ ضرورت انت۔ ورڈز ورتھ شاعر ءِ باروا گوشیت کہ شاعر ہما مردم انت کہ آئی ءِ نگوشوک بزاں تخاطب مردم انت۔ شاعر چونائیں مہلوک ءِ نسبت ءَ زیات ماروک و باہندی سنچ و سما ءِ واہند بیت۔ عامیں مردم ءِ نسبت ءَ آئی ءِ علم زیات شاہگان و جہلانک بیت۔ ورڈز ورتھ شاعر ءِ دماگ ءَ را ہمے رنگیں آدینکے گوشیت کہ آئی ءِ تہا قدرت ءِ بازیں رنگ نگاہاں کاینت۔ ورڈز ورتھ شاعری و سائنس ءِ پرک ءَ گیواران ءَ گوشیت کہ سائنسدان راستی ءَ شوہاز کنت، ایشی ءَ مئے دیم ءَ کاریت، ایر کنت۔ ایشی ءِ مقابلہ ءَ شاعر ہمے وڑیں وشیں پربنداں ٹاہینیت کہ آئی ءِ تہا درائیں استمان شریک بیت و شاعری ءِ وشیں ٹونک ہر پلو ءَ تالان بیت۔ شاعری ءِ باروا کولرج ءِ گورا چشیں ہاسیں لیکہ و ہیال نیست۔ البت آئی ءَ بازیں ہنداں شاعری ءِ باروا گپ کتگ انت۔ کولرج ءِ نزیک ءَ شاعری ءِ مول و مراد اش انت کہ اے وشی و شادہانی بڑیغیں و اشتاپیں اظہار ءِ نام انت۔ بل ہر ہا چیز کہ آئی ءِ سرا ما بڑیغ بڑیغ ءَ وشی و شادہ ءِ اظہار ءَ کنیں، شاعری گوشگ نہ بیت۔ کولرج آزمانک و ردانک ءِ باروا دا گوشیت کہ اشانی مقصد ہم وشی و شادہی انت۔ کولرج گوشیت کہ داں وہد ءَ ہچ سسا ساچی شہپارگے ءِ وانگ ءَ چہ وشی و مزگے پیدا نہ بیت، داں وہدے کہ اے وشی و لذت شہپارگ ءِ وتی جند و بوتن ءَ ودی مہ بیت۔ چیا کہ تخلیق ءِ تہا چڑو شعری زیمر و ہائلے پیدا کنگ ہچ بستارے نہ داریت و نہ اے ہورگیں زیمر ءَ چہ وشی پیدا بیت۔ داں وہدے کہ شاعری زیمر تخلیق ءِ دومی ٹکراں گوں ہمدپی مہ داریت و کلیں ٹکر و کڑیاں یک شرکاریں گوناپے مہ بکشیت۔ شیلے ءَ ماں 1821 ءَ وتی کتاب ڈیفنس آف پوئٹری ءِ تہا رومانوی لیکہ ءَ پیش داشتگ کہ ایشی ءِ بنیات رومانوی ہاسیتانی سرا ایر انت۔ ورڈزورتھ و کولرج ءِ چکاسی بہر ءِ برہلاپ شیلے باہندی رنگ و راز ءِ سرا زور دنت۔ شاعری ءِ باروا داں مزنیں حدے ءَ شیلے ءِ ہیال گوں افلاطون ءَ یک انت، بلے شیلے شاعری ءَ را نقل ءِ نقل گوشیت، بلکیں اصل تخلیق گوشیت۔ بلے شیلے شاعری ءَ را نقل ءِ نقل نہ گوشیت، بلکیں اصل تخلیق گوشیت۔ شیلے ءِ ہیال ءَ شاعری منویں واکے، بزاں متخیل ءِ درشانی ءُ درانگازی ءِ نام انت۔ شیلے دا شاعری ءَ را پیغمبری ءِ بہرے لیکیت ءُ ایشی ءِ الہامی پہناد ءِ منوگر انت۔ آ گوشیت کہ شاعر بندرا یک ہاسیں ابدینیں وژنی ءِ مالک انت کہ آ نہ ایوکا مرچیگیں عالم ءِ دیما پدرا ءُ سہرا کنت، بلکیں آؤکیں وہد ءِ حال ءُ احوالاں دا سہی ءُ سرپد کنت۔ ہمے گالوار انت کہ شاعر ءِ وژن گوں پیغمبر ءِ وژن ءَ نزیک تر بیت۔ شیلے ورڈز ورتھ ءِ ڈولا اے گالوار ءَ دا منیت کہ شاعری سجہیں علم ءُ زانتانی لوگ ءُ سرچمگ انت ءُ سائنس ءِ تیوگیں تک ءُ پہنات شاعری ءِ دست چیرا انت، چہ کہ شاعری درائیں زانتانی بنزہ ءُ سرچمگ انت۔ شیلے ءِ نزیکا شعر ءِ پربندگ یک بے سمائیں ءُ ناسرپدیں کردے ءُ شاعری گوں زور ءُ کوشست ءَ نہ بیت، بلکیں اے ہدائی دادے۔ نگدکار شعر ءِ پربندگ ءِ ہاترا کہ آ جہد ءُ کوشست ءَ گالوار کن انت، آئی ءِ سیادی اصل ءَ گوں شعر ءِ الہام بیگ ءِ وہد ءَ گوں بندوک انت۔ رومانوی شاعری لیکہ چہ وتی وہد ءِ گوستگیں ءُ پیشی دور ءِ لیکہ ءُ ہیالانی درگت ءَ باز چکاسی ءُ آشوبی انت۔ ورڈز ورتھ ءُ شیلے ہر دوئیں شعر ءِ جوڑشت ءِ درگت ءَ وژن، بہند ءُ منویں واک ءَ متخیل ءَ بنی ءُ اولی حیثیت دئینت۔ شاعری ءُ پیغمبری ءِ سیم ءُ سنداں ہوار کنان ءَ اے ہر دوئیناں شاعری ءَ را ایکوئی ءُ گستائی مارشت ءِ درشانی ءُ درانگازی ءِ برہلاپ باز مزنیں ءُ شاہگانیں کردے بکشتگ۔ رومانوی شاعری ءِ لیکہ اگاں یک پلوے ءَ باہندی ءُ وجدانی بنیاتانی منوگر انت، تہ دومی نیمگ ءَ رومانوی شاعراں شاعری ءِ چاگرد ہمینکہ پراہ ءُ شاہگان کتگ کہ شاعری ءُ سائنس ءِ سیم ءُ سنداں ہوار کنان ءَ ایشی ءِ اگدہ ءُ مقام بدتر ودینتگ۔ شاعری ءِ باروا اے برزی ہیال وتی دور ءِ باہندی ءُ دمگی سوج ءُ جاورانی، باہندی ءُ دماگی سوج ءُ جاورانی منتوار انت۔ چیا کہ ہر سسا ساچی دور ءِ تہا شاعری ءِ بابت ءَ ہچ نہ ہچ نوکیں ہیال ءُ سرحالے الما دیما کئیت ءُ شاعری ءِ لیکہ ہر دور ءِ باہندی قدر ءُ کیلوانی ءُ دماگی تجربتانی پیش دارگ ءِ ہاسیں لوٹ ءُ گزراں گوں بندوک انت۔ رومانوی لیکہ ءَ بگر دانکہ مرچیگیں نوکیں عہد ءِ شاعری ءِ باروا بازیں وڑ وڑیں ہیال ءُ لیکہ گندگ ءَ کاینت۔ مرچیگیں عہد ءِ ٹیکنالوجی دیمرئی ءِ گڑمنجاں بنی آدم ءِ باہندانی زند ءُ انسانی رشتگ ءُ سیالداری ءِ بنکرگانی اندر ءَ یک توپانے پیدا کتگ۔ نفسیات ءُ سماجیات ءَ انسانی بالاد ءِ نوکیں سربوناں سہرا ءُ پدرا کنان ءَ بنی آدم ءِ ایکوئی ءُ راجمانی میل ءُ تب ءِ وڑ ءُ بیر پہکا بدل کتگ انت۔ پمشکا نوکیں عہد ءِ شعری لیکہ باز گڑمنجیں مانا ءُ بزانتانی واجہ انت۔ ملارمے ءِ ہیال ءَ شاعری لبزانی ہاسیں رہبند، رد ءُ بند ءُ سر ءُ پر ءِ نام انت۔ زبان کہ چیدگانی بزاں علامتانی مچی ءُ جوان ءِ نام انت ءُ شاعری ہمے چیدگانی ہاسیں کماہگ ءِ سوب ءَ ودی بیت۔ شاعری ءِ ہچ نشان بریں یا ہاسیں بنگپ ءُ کارپد نیست انت۔ ایشی ءِ تہا ہر وڑیں بنگپ ءُ سرحال کہ آ چہ سائنس ءَ گوں سیادی دار انت یا گوں جمالیات ءَ پیش بنت، پیش بیت بنت۔ شاعری ءِ باروا وتی ہیالاں درشان کنان ءَ ورڈز ورتھ ءَ گوشتگ ات کہ شاعر الم ءَ چہ سائنسی شوہازکاری ءُ ایجاداتاں اثرمند بیت ءُ پمیشکا آ ہمے سائنسی حال احوالاناں وتی شعری کالب ءِ تہا جاگہ دات کنت ءُ مارا چوشیں مثال رویرشتی ءُ نوکیں اردو شاعری ءِ توکا گندگ بنت۔ شاعری ءِ سیادی گوں دماگ ءُ باہند ءَ انت۔ چہ باہند ءُ فکر ءُ موج ءِ پر وتی ہواری ءَ گوں شعر پر بندگ بیت۔ شاعری ءِ تہا اگاں فکر مہ بیت، گڑا آ چڑو باہندی واقعہ ءُ پیرائی سر کیت۔ ہمے رنگ ءَ اگاں شاعری ءِ تہا ہورگ ءَ پگر بہ بیت، تہ ایشی ءِ باہندی ءُ مارشتی مقام سر نئیت۔ جوانتریں ءُ شرتریں شاعری و ہمیش انت کہ آئی تہا جمالیاتی مارشت ءُ پگری ازم ہر دوئیں موجود بہ بنت۔ شربنداں، اش ات مئے مرچیگیں سرحال۔ دیمترا ما اے کتاب ءَ وانیں، شاعرانہ خیال۔ اے کتاب ہمے وڑا روان کنت ءُ ما جہد کنیں کہ اے کتاب ءَ سرجم ءَ شمارا سر بکنیں کہ باز پرارزشتیں کتابے ءُ ہما کہ گوں شعر ءُ شعر ازم ءَ سنگتی دارنت یا حب ءُ واہگے دارنت، واجہ واحد بزدار ءِ اے رجانک ءَ، رجانک کتگیں کتاب ءَ بواننت یا مئے مراگش ءَ چہ گوش بدارنت کہ ما آہاں وہد وہد ءِ سرا شنگ کنیں۔ مرچی اولی بار ات مئے مراگش ءَ۔ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، انشاءاللہ ما سبسکرائب بکنیں، شما گوں وتی دوست سنگتاں شنگ ءُ تالان بکنیت۔ تا آؤکیں مراگش ءَ ما چہ شما موکل لوٹیں۔ گڑا وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔